सब्सक्राइब कीजिए रजा इंड अजहरी नेटवर्क को और बेल आइकन को भी दबा दीजिए हमारी नई वीडियो सबसे पहले देखने के लिए। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسماء بنيناها بأيد وإنا لموسعون. والأرض فرشناها فنعم الماهدون. ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون. ففروا إلى الله إني لكم منه نذير مبين. ولا تجعلوا مع الله إلها آخر إني لكم منه نذير مبين. صدق الله العظيم.